محمد رسول الله. رزق جو ضامن ڪير آ؟ حڪومت ٿي ڏي. ٻار جڏهن مهل امان جي پيٽ ۾ هوندو آ، چئوباز رستا بند، اتي روزي ڪير ٿو ڏي؟ الله ٿو ڏي. وري جڏهن مهل اهو ٻار پنهنجي امان جي پيٽ مون ٻاهر نڪتو، پيٽ جي اندر روزي پئي ملي ناڙي جي ذريعي سان. دائيء چيو، وارو ڪيو، بليٽ گهرايو، وارو ڪيو، بليٽ گهرايو. بليٽ سان انهي ناڙي کي ڪٽي وڌئين. ويچارو ننڍڙو ٻار دانهون پيو ڪري، چيخون پيو ڪري، زبان حال سان چئي پيو، يا الله! هڪڙو روزي جو دروازو هو، اڄ هن دائيء ته اهو روزي جو دروازو ڪٽي ڇڏيو آ. هاڻي ته مون کي ڏند به ڪونهن جو مان ماني چٻاڙي سگهان. مون کي ته ڏاٺون به ڪونهن جو مان گوشت کائي سگهان. يا الله! هاڻي منهنجي رزق جو دروازو ڪٿون ٿيندو؟ الله سائين فرمايس، مايوس نه ٿي، غمگين نه ٿي، وهديناه النجدين، جيڪڏهن انهي دائيء تنهنجي روزي جو هڪڙو دروازو ڪٽيو آ ته مان الله تنهنجي امان جي ڇاتيء ۾ ٻه روزي جا دروازا ٿو کوليان.